تساں دے آوݨ دا۔ کفن میلا نہیں تھیندا، کفن میلا نہیں تھیندا، محمد دے غلاماں دا، قبر وچ لڳ پتہ ویسی۔ بڑا خوبصورت جملہ لکھے ڳن کہ اوئے محمد دے وسیلے ٻاجھ ٻیڑا پار نی تھیندا۔ جیندا جیندا ایہو عقیدہ ہے، سوہݨے نبی پاک، میں ہک جملہ تے رکیا، سوہݨے دی شان تے، جیندا دل خوش تھیندا پیا ہووے جو میرا ٹائم ہے، اللہ پاک تہاݙے سارے دی زندگی وچ توجہ کریسو۔ محمد دے وسیلے ٻاجھ ٻیڑا پار نی تھیندا، اڳاں تیکوں پتہ لڳسی نبی دے احتراماں دا، اڳاں تیکوں پتہ لڳسی نبی دے احتراماں دا۔ کفن میلا نہیں تھیندا، محمد دے غلاماں دا۔ آخر جملہ ہے، او حضور دی اولاد دی شان دے وچ لکھا ہے، ذرا توجہ کرو، بڑا خوبصورت ہے۔ اوئے ساکوں ہر، ہݨ جواب پیا ݙیندے آخری کوں ذرا۔ اوئے ساکوں ہر چیز ملدی ہے، ساکوں ہر چیز ملدی ہے، نبی دی آل دا صدقہ، جیندا ایہو عقیدہ ہے، ساکوں حضور دی اولاد دا صدقہ ملدا پئے۔ جو کجھ ملے، او وی حضور دی اولاد دا صدقہ ہے، جو کجھ ملݨے ساکوں، او وی حضور دی۔ توجہ کرنی، آخری جملہ ہے۔ اوئے ساکوں ہر چیز ملدی ہے، نبی دی آل دا صدقہ۔ وسیلہ ݙے کے منگدے ہیں، وسیلہ ݙے کے منگدے ہیں، انہاں دے پاک